السلام علیکم دوستو، سارے دوست، ساݙے دوست ٹھیک ہوسو؟ تساں ساݙا چینل ݙیہدے پئے وے سستے ریل۔ چینل کوں مہربانی کرو، سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندے ہیں اڄ دا سرناویں والا ولاگ، داݨے والا ولاگ، داݨے چاوݨے ہن۔ سوتری نال ہوسی، ٹریکٹر تے ہݨ ویندے ہیں، سفر شروع کریندے ہیں۔ سرناویں دا سفر ہے، جی ٹی روڈ کوٹ ادو، سرناواں، ڈسٹرکٹ سرناواں۔ اݙے چاوݨے ہن داݨے، ایویں چوکھے مݨ ہن وے سوتر؟ 228 مݨ تھی ویسن۔ اچھا، 228 مݨ داݨے چاوݨے ہن تہاکوں۔ ہاں۔ ٹریکٹر تے۔ جی۔ تہاکوں سفر ݙکھیسوں، تساں ساݙا چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ ساݙی حوصلہ افزائی واسطے چینل کوں مہربانی شیئر سبسکرائب ضرور کر گھنو۔ دوستو، اساں ہݨ مین روڈ تے، جی ٹی روڈ کوٹ ادو تے چڑھ چکے ہیں۔ گݙی سئیں ویندا پئے، رڑ ٻدھیے لاتن۔ اے سئیں ٹریکٹر دی سپیڈ وی چیک کر سڳدے وے۔ اللہ پاک خیر کریسی، بارش دا امکان ہے، تساں بادل ݙیکھ سڳدے وے۔ فی الحال سفر مریندے پئے ہیں جی ٹی روڈ کوٹ ادو تے۔ بس تساں دعا کریسو سفر خیریت نال گزر ونڄے۔ دوستو بھراوو، اساں ہݨ لیہ سٹی، سرناواں سٹی دے وچ اندر داخل تھی چکے ہیں سئیں۔ اے سرناواں شہر وے، تساں ݙیکھ سڳدے وے۔ ماشاءاللہ خوبصورت شہر ہے۔ موسم تہاکوں لڳدا پئے خراب ہے، ٻہوں خراب ہے موسم۔ شالا ساݙا کم تھی ونڄے ہا، تریشر لاوݨے، ڳہائی کرݨے۔ ٻہوں ہی رش ہے روڈ تے سئیں۔ بس ہݨ ساݙی منزل قریب آوݨے، قریب آ چکے۔ ہݨ سئیں ݙلدے ہیں، اڳتے گاڑی آ ڳئے ٹریکٹر دے۔ اینکوں راہ ݙیندے جوان ساݙا۔ ماشاءاللہ سئیں، خوبصورت جیہاں لک بݨیا پئے۔ موسم تے چس دا ہے، لیکن جیڑھا کم ہے ساݙا، موسم اونکوں خراب کر سڳدے۔ ماشاءاللہ دوستو، اساں فاطمہ مل دے پوادھو سائیڈ لہہ آئے ہیں، روڈ کنوں تلے تھی آئے ہیں۔ اے سئیں ماشاءاللہ خوبصورت ماحول ہی وے سئیں۔ لائک کریسو، سبسکرائب کریسو چینل کوں۔ پئے ہن، ونڄ تے گھندے پئے ہن، اساں ویڈیو تے لڳے کھڑے ہیں۔ دعا کرو کہ کم ساݙا تھی ونڄے۔ تھریشر سئیں چلدا پئے، ݙیہدے پئے وے، ساݙی ٹریکٹر کوں ٹرالی لڳا کھڑے، تھریشر the review ہیوے سئیں پورا دا پورا۔ اے سئیں حالات ہن اڄ دے۔ لائک کریسو سئیں دوستو، سبسکرائب وی کر چھوڑیسو چینل کوں حوصلہ افزائی واسطے۔ دوستو، اے ہیوے ریویو تھریشر دا سئیں، اتھائیں کریندے ہیں ویڈیو دا اینڈ۔ ولا ملسوں سئیں نویں ویڈیو دے وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ اے سئیں ریویو ہیوے سڑاویں شہر دا۔